الرحمن الرحیم۔ مرچی کیا 10 تاریخ 2017 سال ہے۔ منی سنگت، دوست، منی براس، جو نام احمد علی صاحب، ہمے کوشی برتا، میں ورگانے میں یوٹیوب پر اور میرے فیس بک پر اور میرے باقی زندگی کے ساتھی ہیں، سب کو میں شکریہ کہتا ہوں۔ آپ بھی جنگل میں آئیں اور جنگل کو دیکھ لیں۔ یہاں پہ ہم لوگ اس کو بولتے ہیں کوش بلوچی میں۔ یہ بہت اچھا چیز ہے، یہ معدے کے لیے بہت زبردست چیز ہے، یہ جڑی بوٹی ہے۔ تو میں ایک کہانی آج میں نے تیار کیا ہوا ہے، آپ لوگوں کو تھوڑا سنانا ہے، مگر میں اس کہانی کو بلوچی میں بیان کروں گا۔ وہ کہانی کیونکہ بلوچی میں ہے۔ منی سنگت و منی دوست و منی واجہ و براساں، کہانی مرچی من اے وڑا تیار کرتا کہ دو جنجشک اتاں، شاں بار کو دگہ ملکے شتاں۔ ٹھیک ہے، ملکے شتاں تو وڑا اے ملک ء کہ نشتاں درچے سرا، تکہ چاراں بھائی اے ملک ء درا روڈ پرشتگاں، گٹر چی گوا پراں، چی بنگلہ و ماڑی سرکاری درا تباہ ہیں، برباد ہیں۔ اے دوئیں جنجشکاں مچم کو کہ بھئی اے مسئلہ چی ہے؟ اے پرچ چوشیں؟ تاکہ ہم شومیں بومے نشتا۔ بومے نشتا، گوشی جنجشکاں دوئیناں گو کہ بھئی اے دوستی اے بوم شومیں مرگے، اے چی بومے وجہ ہیں؟ بومے وجہ ہیں گڑا۔ اچھا، بوما اشکت۔ بوما کہ اشکت، بوما بال کو آت ہمیں جنجشکے مادگے، جنجشکا بڈا کو زرت شو۔ بوما جنجشکے مادگے نہ زرت، پنجگا کو بال کو۔ جنجشک چلو شومے منی اینڈ ترا کلام دے، منی مادگے جنجشک تئی کجا تئی ہے، گوشی منی ہے، تئی ہے۔ جنجشکا شو راپور دا۔ جنجشکا شو راپور دا، تھانے، تحصیل، پدا عدالت تا شتا۔ قاضی کا، قاضی نشت شدہ، بومی جنجشک تئی چون مادگے، گوشی جا ما، منی مادگے، ما ہمیں تا پیدا بوتگوں۔ ما ہمے ملکے گیوں، ما ہمے دے گیوں۔ گوشی اے دوئیں، گوشی چی دگہ ملکے بارش کرتا تا ہمے ملکا نشتا۔ گوشی اچھا، اے وجہ واجہ اور جج صاحب زانے چون کو، گڑا نشتو فیصلہ کو کہ کلام جمع ہو گئے، ہمے ملکے مردمے حکوم ہمے نشتو، پرچہ ہمے ملکے کے فیصلے ما کنی۔ گڑا واجہ اے مردا فیصلہ ہمے دا کہ بھئی، اے جنجشک کو کسوکے ججا و زان کہ جستے منی پراڑے۔ پراڑے ما وا ایشی بوت و ناکہ پمشی پٹ نبی۔ گوشی با اے جنجشک جستے بومے گئے۔ نرنجشک چپ کشی خاموش بو۔ ہاں؟ اے ہما یہ ٹائی نہیں۔ نہیں۔ یہ جو جنجشکا بیچارہ کا بال کٹ کٹ نشت، بومات کر رہا ہے۔ جائی در بوتے۔ ہاں۔ بومات کر رہا ہے۔ گزارش اچھی اچھی۔ ارے ترا کلام جو موزانی پر ما پٹ نے، میں ترا پیش دارگا کہ ادا لا قانونیت ہیں۔ گڈ۔ ہاں، ادا لا قانونیت شو، تو جانے نہ چی، تو جانے نہ بو، نہ بو۔ خاموش بو، بال کم برو۔ لہذا کہانی پہ سمجھے، غور پہ کنے، اگہ کہانی شمارا دوست ہیں، مزید اگہ اچھے کہانی لوٹے، ہسٹری لوٹے، انشاءاللہ من شما خدمت حاضر ہوں۔ یک کچھ منی براس، منی جناب، منی دوست، منی ہمکوپگ، احمد علی صاحب، شے نشتان نو کوشا صاف کنگا ہیں۔ بالکل۔ بالکل، احمد علی صاحب، شمارا انشاءاللہ کہانی سنانی۔ اور good luck, thank you, my channel, subscribe. اس کو سبسکرائب کریں، لائک کریں، ٹھیک ہے عبداللہ بھائی؟ بالکل، بالکل، بالکل۔ ٹاٹا کریں۔ گڈ، اوکے، انڈرسٹوڈ۔